السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر اکبر بادشاہ او ما اے نظر آباد بازار مرچی عید روچی گونڈو گل و شادانا او ما چیزے سوالے کتا توجیل نیمگا، اے توجیل نیمگا بازیں انعامی گفٹی ایر ٹچ موبائل، گڑی، دگہ بازیں انعامی ایر۔ ما نوں عید روچی ترانی بازارا جست پرسا بیائے او عواما جست کنی کہ چی اے سوال جوابا کواں طریقہ دیاں۔ اے نظر آباد مرچی عید روچی، وشیں روچی، گونڈو شات و گل و شادانا۔ ما اتکگیں استاد کرا، استادا ما جستی کنی، کساندی جستی، اگہ استادا اے جست جواب دا گڑا توجیل نیمگا آئی ٹچ موبائل رسی۔ استاد، من ترا کساندی جستی کئی، اگہ اے جست جواب دا، توجیل نیمگا ترا کساندی گفٹی رسی، موبائل روپا چی۔ منا تو بگوش، منی دستا بچار، منی پادا بچار، اشارہ بسمجھ۔ اے چی؟ سائیکلے۔ ما اوں زانی استاد اے سائیکلے، بلے تو منا بگوش اے سائیکل میگنیٹی، 70، ہونڈائی، بجاجی، چے سائیکلے؟ اے 70۔ غلط، اے ہونڈا 125 اے۔ اے سوال جواب تو صحیح دا، گڑا توجیل نیمگا چی ترا ٹچ موبائل رسی۔ منی اشارہ چی، منی ہنرا چی ترا زانگ لوٹی کہ اے چی، چی نہیں۔ پدا اے چیزا نوں تو جنے ڈوکے۔ اے چی؟ کچکے۔ ما اوں زانی کچکے، بلے تو منا بگوش، اے ناراضیں کچکے، منڈی کچکے؟ تو ہمائی کہ سنگ جا ناراض ہوتا، اے وڑ چا ہمیں تو کنگا لاسٹا، اے ہاں۔ ناراض ہوتا۔ اے دوئیں منڈی کچکاں، ناراضیں کچک شے توکا نیستی، سوالے تو جواب غلط ایں۔ بے بخش، ما نوں دیمترا رویں جست پرس کنیں۔ یک سوالے من ترا کساندی جست کی، اگہ اے سوال جواب تو صحیح دا، توجیل نیمگا ترا ٹچ موبائل رسی۔ آزو تو منا منی دست اشارہ چی، ترا سمجھگی اے سوال چی؟ تو منا بگوش، اے چی؟ اے چی؟ آزم؟ اے جہاز نشانی، جہاز ہمیں بال کا۔ ما زانی اوں جہازے، گلیں چاروکاں زانا جہازے، بلے تو منا بگوش اے جہاز پاکستان ئے گی، دبئی ئے گی، بحرین ئے گی، قطر ئے گی، کواں علاقہ جہازے؟ جہاز درستیں علاقہ ہستے۔ ما زانی، بلے منی اشارہ کواں ملک جہازے؟ تربت ئے گی اوڑا۔ گلیں چاروکاں جواب غلطی، ما بحرین جہازے۔ اشارہ۔ سوال منی اشارہ سرا بی ترا نام گرگی۔ اے چی؟ ٹک ٹکے۔ ہاں؟ ٹک ٹکے۔ ٹک ٹکے؟ ہاں۔ اے یعنی ٹک ٹکے؟ ہاں۔ چو پشتا گیر ٹک ٹکے لگا، ہاں۔ زیرے روے۔ ہاں۔ اے ٹک ٹکے؟ ہاں۔ پکا ٹک ٹکے؟ پکا ٹک۔ سوال غلطی، ٹک ٹکے نہیں، اے ٹرکے۔ مئے کرا سوالے ہستی، توجیل نیمگا بازیں گفٹی توجیل ایر کتا، اے سوال جواب ہرکا صحیح داں، اے توجیل نیمگا یک سائیکلی رسی۔ اگاں تو جواب دا، اے کواں چیزی؟ اے چی؟ ممدلی قلعہ سائیکل ایں۔ ہاں؟ ممدلی قلعہ سائیکل ایں۔ سائیکل ممدلی قلعہ کو، چونی سائیکل کونی؟ ہونڈائی۔ ہونڈائی، غلط جواب۔ ما جستا میگنیٹ سائیکل ایں۔ اے بلے ممدلی قلعہ سائیکل گوشگا، وا ہونڈائی۔ اے سائیکل ہونڈائی نہیں۔ من ترا سوالے کرگا، اے چی؟ یارے۔ ما اوں زانی ارے، بلے تو منا بگو، اے ڈیلی ارے، لاگی ارے۔ پدا بارے بسر کمکے۔ اے ڈیلے۔ ڈیلے۔ غلط، اے لاگی ارے۔ اے لاگی، گڑا چاروکاں غلط جواب، اے لاگی ارے، ڈیلی نہیں۔ اے اگا گونڈلا سوال جواب دا، گڑا توجیل نیمگا آئی ٹچ موبائل رسی۔ ونڈو منی ترا اشارہ چی، ترا اے سوال جواب دیگی۔ او نو منی پاد، منی دستا چی ترا اے سوال جواب دیگی۔ اے چی؟ اے چی؟ موٹر سائیکل۔ ما ہوں زانی موٹر سائیکلی، درائیں گلی چاروک ہوں زانا موٹر سائیکلی، بلے تو منا بگوش، اے موٹر سائیکل 70، میگنیٹی، ہونڈائی، 125، چی سائیکلی؟ یونکی۔ ہاں؟ 125۔ 125 نہیں، غلط۔ اے 70، پاکستانی ہونڈائی۔ سنگت، من ترا یک آسانی سوالے جستا کہ اگر تو جواب دات تو جیلے نیمگا ترا گفٹی رسی، اگاں تو سوالے جواب نہ دات تو جیلے نیمگا چی بیوار بے۔ کسانی جستی۔ او منی اشارہ چی ترا سمجھگی کہ چی چی نہیں، تو منا جواب بدے۔ اے چی؟ گاڑی۔ ما زانی گاڑی، گولے چاروک درست زانا گاڑی۔ تو منا بگوش کواں گاڑی، کوری، ڈیبوٹی، پیک اپی، ریک لینی، کوچی، کواں گاڑی؟ پیک اپی۔ غلط۔ غلط جواب، اے ڈیبوٹ گاڑی، اے مچے ناما چے بیوار بوتے تو، تو منا بگوش۔ تو چی گوشگ لوٹ گئے؟ من ترا جستی کئی دستے اشارہ تو منا بچے۔ اے وجہ چی؟ سائیکل ہے۔ ما ہوں زانی سائیکلی۔ ہاں۔ ما ہوں زانی سائیکلی، تو منا بگوش، اے 70، ہونڈائی، میگنیٹ سائیکلی۔ اے بجاج سائیکلی۔ ہاں؟ چک گیر تو پستا ما خدا۔ ہاں؟ بجاج سائیکلی۔ واجہ غلط، اے میگنیٹ سائیکلی۔ تو میگنیٹ سائیکلی۔ میگنیٹ سائیکل گیر پشتا کپی۔ بجاج ہم پشتا کپی۔ بلے ما میگنیٹ آ گوشگا، ما بجاج سائیکل آ گوشگا نا۔ مانا دینا نہیں یکی۔ ہاں، گاڑی، گاڑی۔ اے کواں چیزی؟ گاڑی۔ ما ہوں زانی گاڑی۔ ہاں۔ ما ہوں زانگا کہ اے گاڑی، بلے تو منا بگوش، اے کواں گاڑی، ڈیبوٹی، کوری، او پیک اپ گاڑی، کواں گاڑی؟ اے تو ہرچ گاڑی گوشت کنے۔ ما ترا جستاں، ما وت زانگا کہ گاڑی، بلے تو منا بگو پیک اپ گاڑی، کرورئی، او ڈیبوٹی، کواں گاڑی؟ ما اگاں بگوشی پیک اپی، تو گوشی ڈیبوٹی، ما گوشی 2000۔ ہاں؟ ما گوشی 2000۔ غلط۔ سوال جواب غلط، 2000 ہی نہیں، اے ڈیبوٹ گاڑی۔ اچھا، مطلب سوال ہمیشی کہ دست اشارہ بچار گوں۔ ہاں۔ اے چی؟ اے سائیکلی۔ ما ہوں زانی سائیکلی۔ بلے تو منا بگوش گوں کواں سائیکلی، 70، ہونڈائی، میگنیٹی؟ سائیکل سے، ہر سائیکلی، ہر چوڑی، ہر 70 کواں سائیکلی، من زانی۔ 70 ہوں، ہمیں وڑ بھی، ہونڈا ہوں، ہمیں وڑ بھی۔ کواں سائیکل ہما گوشگا، 70 گوشگا، ہونڈا گوشگا، اگر میگنیٹ سائیکل گوشگا ہما۔ تو شے قوم یو گوشگا، ہما سائیکلی۔ من ترا جستگا سوال جواب ترا دیگی، منا دیگی نہیں۔ ترا دیگی ہونڈا ہی۔ ہاں؟ ہونڈا ہی غلط۔ یعنی۔ ہونڈا نہیں۔ ہاں۔ اے سائیکل 70۔ مرچی عید دی، اے عید تو چی گندگا ہے؟ اے عید ما خوشی گندگا ہے، ما گلا مرچی کہ عید دی۔ گلے تو عید تو کئی چکے؟ ما شیخ میر چکاں۔ اے کواں چیزی؟ جہاز ہیں۔ ما ہوں زانی جہازی۔ بلے تو منا بگو کواں جہازی؟ ہیلی کاپٹری، پی آئی اے، امریکن جہازی، کواں جہازی؟ پی آئی اے۔ اے غلط، پی آئی اے نہیں۔ اے دبئی جہازی۔ پی آئی اے نہیں۔ بلے چاروکاں ما اتکگیں شعیب بلوچ ءِ کرا۔ شعیب ما جستے کنے، اگر شعیب ءَ اے جست دات توجیل نیمگا شرسی ٹچ موبائلی۔ شعیب، ما ترا جستی کہ اگاں تو سوال جواب صحیح دا، ترا ما ٹچ موبائلی دئیں۔ آؤ۔ اچھا، اے کواں چیزی؟ کواں چیزی؟ ہاں۔ چلاؤں، وہ چلاؤں۔